سبسلطان حوحات حيلتات صنتت نزخونو شعبيان بلصقنان كم اقرومن مدحنومن غيروم كتفانونون كبالعون بصنحوم طرح زيكونس كبابياونت كم بوليتيكاو دفاع قطيروم محبراو امنت تግራይ شرشيرومو ملكعن تحستون تو بوليتيكاو وطرون قيرومون زياده كتحلالخ غيرومون ايوم بحفشا تግራይ لومي اتي بوليتيكاوي كسارا تغولبيبو حقاوي قبولنت سي حزباو امنتون زحارمو وحات بقالع علوا منغست فصيمو زعندر العدي كوينا الله اذا طرح زي كونس ببيناو تناسلاو ساله نجلاون والكاون هلون ندروحون كبحال تግራይ حزبنا نفسي كملوتاتن كويناتن كتحل لعتن قبل يرايلو حزب زيوكلون زي متكلاويانن صمدوتات امودما مس حيلتات صنتت انتجبرو نرئن نسمعن علنا حلف حلفوم دما اتا عقمن دحلونا كا عقمنا حشيشوم بتدغاغامي زطلمو علما ناصنت لومي ناي حغاوي افلوطو قلولاون حزباو قبولنت مسانن مس گطموم كم مفرارحي كارد كمزون بواغا بهراو قالسن ناصنت سلطانم كوحسن بديجيتال سراويت موبيلوم وطم كلكل كبلو نعزب علنا ጉጅለ ህወሓት ንዕላማ ናጽነትን ንሰማዕታት ናጽነትን ሓደ ግዘ ወይ ድማ ክልተ ግዘ ጥራሕ አይኮነን ጠሊምዎ የግዳስ ሸውዓተ ግዘ ሰብዓ ዝጠለመ ኃይል ምዃኑ ንምርዳእ መስካሪ አየድልየናን እቲ ትማሊ አንጻር ኃይልታት ጽንተት ሙቕ ናብርኡ ገዲፉ ከካብ ዝሰፈረሉን ከካብ ዝነበሮን ተዋህሊሉ ናብ ዓዳአት ዝተኻሸሐ فقودو غوبوتات شمطروتاتن كتماتاتن تግራይ መስዋዕት ዝኾነን እትሎሚ አካሉ ጎዲሉ መሐከም ሲኢኑ ዘሳቀ ዘሎን ተጋዳላይና ህያው ምስክር እዩ ናጽነት ክባር መስዋዕት ኸፊልካ ንመጻ ወለዶ እተግዝሞ ክባር ገዝምደ አንበር ንስልጣንካ ወይ ድማ ንጉጅላው ረብሓኻን ውልቃው ህልውናኻን ክትብል እትመዞ መፈራርሒ ጻውና አይኮነን ናጽነት كبار مسواتن لعل بهراو تأماننتن زحاتت كبور علامان دبس كلهم سماعتاتني زخبركا حزب تግራይ بسممع سلام بريتوريا بلا كاب أعناوي كوينات سنتت أنصاراو سلام نبز فتر مدرخ بوليتيكا تساقيرا كوانت نبرت حزقنا مليسا ناب حمس مساتيا تركب إذا حمس مسزدما كساب كوينات حدن عود خوينات حيلتات قدامن ناي مخان كمعبل زخيل حمس مسي إذا زرئينا دما عودادو بزي قدس اب تግራይን ከባቢናን حدش معبالن حدش مدرخ قال سنتفطيرو كم زلوي نز معباله بزغبا تگنزيب كان تنتين كان مرغص استراتيجي قال سمنصار دما گدن يخون بما نصغام زلو حيلتات صنتتون بحقاوين متكلاوي دبلوماسياون بوليتيكاون كيدتات تحتت نختغورم دانبر اتتصامدوم مصامدخا ايكونو كلهم زم حيلتات زيوم كم بهر كتهلو زفقد حيلتات ايكونو ازي بكل حساب وي بامر إلنا نبلو زيكونس بتكبر ابز حالفو عمتات زرأنايو تكباري سلازغونه بيت مخر ودمنا صنت تግራይ بعلت شعته تاشعي ورحي كلتشحن 10 شعته نقطاطرا جز ابز سالطو مدبنيا غوايو صبصاب شدشته اوارح ادميصن گمگمون طرح زيكونس گمگام هلو كنتات اسلالف حيلتات ابقرنا افريكا تግራይنا زلاتلو بهراون منغستاون قمنا اذا سلالف حيزلنا زمص بدهوتاتن عدلاتن كهلو زخولو انتتات ويدما possible scenarios كم اون موصاصون ابز حدشن زتحلالخن مدرخزي ودمنا خحزو زغبا استراتيجيكاو مرغصن ابز حاز صحفون تمايطو اصديقو مرغصي اون غبوط منغونينت ويدما calculated neutrality كون بعلي وسينولو اذا مالت تግራይ كم بهر امونن قبولن منغست انتزهل دما كم بهراو منغستي زبزي يلولو گن ودمنا صنت تግራይ كم حقኛ بهرتኛ ودب
ክንክተሎን ሽኻልና ክንገብሮን ዝግበአና ነጽርና ኣለና ከም ውድብ ኣንፈትን ስትራቴጂን ቃልስና ናይ ሓጺር ናይ ማእኸላይ ናይ ነዊሕ እዋን ኢልና ነጽርና እውን እናተቃለስና ጸናሕና ውድብ ኢና ናይ ሓጺር እዋን ኣንፈትን ስትራቴጂን ቃልሲ ብቐንዱ ኣብ ትግራይ ቅቡል እሙንን ብፖለቲካዊ ድርድርን ዲፕሎማሲያዊ ጽዕንቶን ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ከፈጽምን እታ ሕገ መንግስታዊት ትግራይ ከውሕስን ዝኽእል ካቢኔን ቤት ምኽርን ዘለዎ መንግስትነት ምትካል እዩ ነይሩ በዘቢልካ ግዛኣታዊ ሓድነት ተውሕስ ተመዛበልትኻ ተምልስ ጸጥታን ርግዓትን ህዝብኻ ተረጋግጽ ንቐጻሊ መርጻ ጥጡሕ ባይታ ትፈጥር ወዘተርፈ ዝብሉ ዋና መቃለስ ዓንድታት ክኾኑ ይግባእ ነይሩ ከም ውድብ እውን እዚኦም ነጺሩና ተቃለሰ ጸንሐ እዩ ውድብና ጽነት ትግራይ ናይ ማእኸላይ ግዜ ኣንፈትን ስትራቴጂን ቃልሲ ድማ ብቐንዱ ኣብ ሕውየትን ዳግመ ህንጸትን ትግራይ ትኹረት ዝገበሩ ስራሕቲ ምስራሕ እዩ እዚ እውን ብቐንዱ ፖለቲካዊ ምምሕዳራዊ ቁጠባዊ ጸጥታዊ ዲፕሎማሲያዊ ዓቕምታት ምህናጽን ምሕዋይ ኩለንተናዊ ቁመና ብሄረ ትግራይን ትኹረት ዝገበረ ስራሕ እዩ ነይሩ ኣብ ዝተናውሐ ድማ ምግሃድ ናጻን ልዕላዊትን ሃገረ ትግራይ ክኸውን ነጺሩ ስትራቴጂ ቀሚጡ እናተቃለሰ ጸንሐ ውድብ እዩ ሎሚ ግን ብዘይ ግልጽን መትከላውን መርሓ ጎደና ዝጓዓዝ ስርወ መንግስቲ ሕወሓት በዝሕዝን ሪኦ ዘለና ብርኪ ትግራይ በታቲኽዋን ተጋሩውን ሕድሕድና ክንተፋነንን ገይሩና ይርከብ ሎሚ እውን ብኽልቲኦም ጉጅለታት ሕወሓት ዝሳሰዩ ዘለዉ ዘይተቐደሱ ጽምዶታት ፖለቲካና ሓላሊኾም ሒዘምዎ ይርከቡ ጽምዶን ርክብን ዝተፈላለዩ ኣምራትን ተግባራትን እዮም ርክብ ከም ህዝብን ከም መንግስትን ክንገብር ንግደድ እኳ እንተኾና ምስ ጀኖሳይድ ዝፈጸሙልና ሓይልታት እንገብሮ ዝኾነ ይኹን ጽምዶ ግን ቅድስና ክህልዎ ኣይኽእልን ምስ ብልጽግና ይኹን ምስ ስርዓት ህግደፍ ከም ተጋሩ ይቕሬታ ዘይተሓተትናሉ ካሕሳብ ዘይረኸብናሉ ፍትሒ ኣብ ዝተኸላእናሉ ጉዳይ ምስ ዘመጽነት ሓይልታት እሞ ድማ እናፈራርሑን እናፈከሩን ከም ብዕራይ ክጸምዱ ናብ ዝኸድዎ ኽያዶ ተጻመድቲ ኮይና መሳሰይቲ ኮይና ክንርከብ ከም ህዝቢ ሞራል ዘይብሉ ህዝቢ ክብሪ ዘይብሉ ህዝቢ ንገብሮ ከም ዘለና ህዝቢ ክንርዳእ ይግባእ ምስ ሓይልታት ጽንተት ብልጽግና ይኹን ህግደፍ ዋላ እውን ፋኖ ትግራይ ጽምዶ ክትገብር ፈጺማ ኣይትኽእልን ውድብና ጽነት ትግራይ ዘይዋገየሎም ውድባዊ መትከላትን ብሄራዊ ረብሓታትን ቅድሚት ሰሪዑ ንጹር ቃልሲ ክገብር ሙሉእ ምትእምማን ኣብ ንኽፈጥር ዘገደድዎ ኩነታት እውን እዞም ዘይተቐደሱ ጽምዶታትን ኩናትን ዝኣመሳሰሉ እዮም ግዛኣታዊ ልዕላውነት ትግራይ ተመዛበላይ ህዝቢ ሕገ መንግስታዊ ቁመና ትግራይ እዚኦም ክገብር ከምልስ ዝኽእል ዓቕሚ ህዝባዊ ቅቡልነትን ኣመኔታን ዘለዎ ብሄራዊ ሓድነት ዘምጽእ መንግስትነት ምትካልን መትከላዊ ኮይንኻ ኣብ ቅድሚ ዓለም ጠጠው ምባልን እቶም እንኮ ሕርያና ክኾኑ ዝግብኦም ናይ ሕዚ ወድዓዊ ኣጀንዳታትና እዮም ምእንቱ እዚ ድማ ከም ውድብ ግቡጥ መንጎኝነት ክንብል ከለና ወይ ድማ ካልኩሌትድ ኒውትራሊቲ ክንብል ከለና ኣብዞም ፎቲና ክንስውአሎም እንኽእል ብሄራዊ ዛዕባታትና ጥራሕ ሸኺልና ኣብ ቅድሚዞም ዕማማት እዚኦም ዝጸንሐና ዝኾነ ይኹን ሓይሊ ብልጽግና ይኹን ህግደፍ ዋላ እውን ሕወሓት ኣብ ቅድሚዞም ዕላማታትና እዚኦም ትጸንሕ ቀዳምነት ሂብና ንቃለሶን ንብሄራዊ ረብሓናን ህላወናን ክንብል ዋጋ ክንከፍል ፍቓደኛ እንኾነሎምን ዛዕባታት ምዃኖም ክፍለጥ ይግባእ መትከላዊ ውድባዊ መትከል ብሄራዊ ረብሓ ሽኻል ጌርካ ዝግበር ቃልሲ ካልኩሌትድ ኒውትራሊቲ ወይ ድማ ግቡጥ መንጎኝነት ይበሃል ክንብል ከለና ትግራይ እዞም ሓይልታት ጽንተት ኣብ ዝገብርዎ ምጅፋዕ እትናታቶም ምጅፋዕ ኣይጸልዋን ወይ ኣይምልከታን ማለት ዘይኮነስ እንተወሓደ ካብ ሃፈጽታ ኸይሓልፍ ምግባር ይከኣል ዋላ እኳ ሙሉእ ንሙሉእ ክነትርፎ
እትከውንነት ውን ክንቀይሮ ዓቅም ዘይብልና እንተኾና ተዓቅም ዝሰአና ይውን ብሰንኪ ውሽጣዊ ሕመቅና ስለዝኾነ እስኹነ ትርፍ ዘይንኽእል እኳ እንተኾና ግን ሙሉእ ዕንወት አመላእ ትግራይ ከይህሉ ናይ ምክልኻል ሓላፍነት ክህልወና ይግባእ መትከላዊ ኮይንካ ጠጠው ምባል መሰረታዊ ሕርያና ይኸውን ማለት እዩ መሬት ክንብል ከለና ብዘይካ መሬት መንነት ስለዘየለዩ ብዘይካ መንነት እውን ውግንና ስለዘየለዩ ብዘይካ ውግንና ብሔራዊ ሓድነት ብሔራዊ ዓቅሚ ብሔራዊ ሓልዮት ዝበሃሉ ነገራት ኣይህሉን ህዝቢ ትግራይ ብኸባቢታት ተኸፋፊሉ ናይ ጽንተት ሓይልታት ከም ድላዮም ዝዕንድሩሉ ኮይኑ ምንባር ስለዘይኽእል ኣይኮነን ከም ውልቀውን በብዝመስለካ መንገዲ ተበታቲንካ ክትነብር ትኽእል ትኸውን ከም ብሔር ግን ብሔራዊ ሓድነት ሃልዩካ ኣብ ዲፋይንድ ዝኾነ ቴሪቶሪ ክትነብር ዘኽእል ልዕላውነት ግዝኣትካ ዘውሕስ ቅቡል እሙን መንግስቲ ዘለካ ህዝቢ ኮይንካ ጠጠው ናይ ምባል ጉዳይ ብሔራዊ ህልውና ቅድሚ ውልቃዊ ህልውና ሰሪዕና ክንቃለስ ዘገድድ ኩነታት እውን ስለዝተፈጠረ ብኽባር ዋጋ ዝተቀበልናዮ ብኽባር ዋጋ ዝተረከብናዮ ብሔር ሎሚ ብናይ ባዕልና ድኽመት ዓቅምታት ኩሎም ሓሽሽና ተኽእሎታትና ኩሉ በታቲና ኣብ እግሪ እቶም ናይ ጽንተት ሓይልታት ማሙቕ ክነናዲ ሃንደፍደፍ ንብል ህዝቢ ምዃንና ከም ወለዶ ካብዚ ንላዕሊ ክሕፍረና ዝግብኦ ነገር የለን እቲ ክውንነት ዝንሃለየ ግን ብደገን ብውሽጥን ዘለኹም ፊደል ዝቆፀርኩም ልሂቃን ትግራይ እትገብርዎ ቃልሲ ትኹረት ዝሰሓተ ቃልሲ ኮይኑ ኢና ረኺብናዮ ዘለና ፎከስድ ኣይኮነን ኣብ መሬት ዘሎ ሓቂ ካሊእ ግን ነቶም መሬት ዘሎ ሓቂ ጽንሰ ሓሳባዊ መፍትሒ ንምንዳይ ዘንበብናዮም መጻሕፍቲ በዝሒ ንምርኣይ እንገብሮ ክትዕ ነቲ ሓላፍነት ዝጎደሎ ብሓይሊ ጠበንጃ ናብ ስልጣን ተመሊሱ ዘሎ ሓይልን ንሱ ከም መጸግዒ ዝሪኦም ዘሎ ሓይልታት ጽንተትን ጥጡሕ ባይታ ካብ ምፍጣር ወፂኡ እቲ ክውንነት ክንቅይር ኣይከኣልና ዝተወደበ ዝተዋህለለ ዓቅሚ ሒዝና ብሔር ከነድሕን ኣብ እንኽእለሉ ቃልሲ ኣይኮናን ዘለና ሓሳባት እምፂኻ ምክርኻር ኣብ ሓሳባት ምምይያጥ ክኸውን ዘለዎን ክቕፅል ዘለዎን ጉዳይ እኳ እንተኾነ ግን ድማ እተን መሬት ዘሎ ሓቂ ይቕድመና ስለ ዘሎ እቲ ብሔር ገዲፉና ይጠፍእ ስለ ዘሎ ኩሉ ዓቅምና ትኹረቱ ዝፈልጥ ጌርና ቃልሲ ክንውልዕ ይግባእ ተጋሩ ሎሚ ሓራም ዘብዝጃፍዕሉ ሜዳ ኣቲና መጋበርያ ናይቶም ሓራም ክንከውን ኣይግባእ ኪሳራና ካብ ምብዛሕን መናእሰያትና ካብ ምስኣንን መሬትና ካብ ምዕናውን ሓሊፉ እንኸስቦ ኸስቢ ወይከ ኣይህልን ንስርዓት ህግደፍ ይኹን ንስርዓት ብልጽግና ኣሚንካ ረብሓ ትግራይ ከዓውቲ የልካ ትገብሮ ሸበድበድ ክብሪ ብሔርካ ዘውርድ እምበር ናይ ትግራይ ረብሓ ክምልስ ዝኽእል ከም ዘይኮነ ካብ ባዕሎም ካብቶም ሓይልታት ንፈልጦ ጉዳይ ብደቡብ ገጽ ዘሎ ሓይሊ ብልጽግና ትግራይ ዝበሃል መንነት ካብ ገጸ መሬት ከጥፍእ ፈኪሩ ተሃንዲዱ ዝወፈረ ሓይሊ ንዙ ብልጽግና ዝበሃል ፓርቲ ምንም ዓይነት ጽምዶ ክህልወካ ኣይኽእል ምስ ኢትዮጵያ ዝበሃል ስርዓት ግን ሕጋዊ መትከላዊ ርክብ ምግባር ግድን እዩ ክውንነት እዩ ሕጋዊ ርክብ ብፕሪቶሪያ ቢልካ ብሕገ መንግስቲ ኢትዮጵያ ቢልካ ዲፕሎማሲያዊ ጽዕንቶ እንዳፈጠርካ ስምምዕ ፕሪቶሪያ ምፍጻምን እታ ንብርቲ ትግራይ ናብ ንቡር ቦታ ምምላስን ግዴታ እዩ እዚ ሸበድበድ ዘይኮነ እዚ ልመና ዘይኮነ ናይቲ ስርዓት እውን ግዴታ እዩ ናይ በጀት ርክብ ኣለና ካልኦት መንግስታዊ ርክባት ኣለውና ኣብዛ ዓዲ እዚ ዋላ እኳ ተዓዲ መጽነት ዓዲ እንተኾነን ካብዛ ዓዲ እዚ ብሕጋዊ መንገዲ ብዲፕሎማሲያዊ መንገዲ እሱ ዘይኸውን እንተኾይኑ ዕድል ዝዕፀ እንተኾይኑ እውን ዓቅምታትና ኣኪብና ብንገብሮ ቃልሲ ናፃን ልዕላዊትን ሃገርና ክነግህድ ዝቆረፅና ዋላ እኳ እንተኾና ግን ጽምዶን ርክብን ዝተፈላለዩ ተግባራት እዮም ምስ ብልጽግና ምጽማድ ዝበሃል ነገር የለን ምስ ስርዓት ኢትዮጵያ ሕጋዊ ግዴትኡ ክፍጽም ርክባት ምግባር ግን ናይ ግድን መሰልና ስለ ዝኾነ ሃገሩን ግዴትኡ ስለ ዝኾነ ምስ ስርዓት ህግደፍ
كجبر زخل صمدو زبهالون فتصيمو خلي أي خل لك كم تبلصقنا كاب تاريخ كاب حلنا ود سبن كن فحق أملنا يلو تبجيسو جنوسايد فتسملنا سرعات هجدفون كاب زي جمير كاب أوراجا زي زلل هلونن كاب حدا محبرنا أبونا أرجعوا زي يبلص قدامن طرح زلوا زحاسر زودق محبر سب كهل منبر كم بهر كن هلو زفكر سرعات زي مخانو ببروباغاندو نفلطو بتجواراتون نفلطو سرعاتي مز سرعات زي كتصامدك كاد أمبر كتصامدك يكونن زصوعك زلو كتصامدك نزصوعك حيلي محلف تاريخون تجواراتون نتفلطو حيلي متصامد تكون لعلن تحت المبال متعزازه بمخانو طرح زي كونس تبهر كاب كبرو موراد እውን ይዝኸውን ዘሎ ስለዚህ ምዞም ሓይልታት እዚኦም ዝግበር ጽምዶ ቅዱስነትን ቅቡልነትን አይብሉን በዞም ተጻመተ አካላት እዚኦም ዝውላዕ ዝኾነ ይኹን ወረውግ እውን አይወግእናን አይምልከተናን ክንብል ይግባእ ናይዞም አካላት እዚኦም عين مرفوع زطفو هندفدفن صمدوتاتن اي صمدونان اي ملكتنان كنبل يغبا تغارو فتينا نسو اللهم كم تفلما زغلصكو فتينا نقالسلومن انسو اللومن زعباتات وانينات زلونا حزبنا قداي جنوسايد مخانا طرح زي كونس كم بهر هلونا نون اب حدغا زودق سلازكونا قداي مريت قداي تمزابلتي علبات هيرخبن بهراو حدنتن سينيتن بهراو عقمن تግራይ مؤكاب ገና ፍታሕ ዘይረኸበ ጉዳዩ ጸጥታን ምርግጋዕን ህዝብና ኣብ ዝኸፍአ ኩነታት ዘሎ ጉዳዩ እንተያ ተገይሩስ መጻኢ መረጻውን ጥጥሕ ባይታ ክንፈጥር ይግበአና እዩ በኦቢልካ ሙሉእ ግዛታውን ፖለቲካውን ልዕላውነት ዘለዋ ትግራይ بموحاس ناتان لألاويتن هاجر مجهاد النخللو عقم نخن أكب لو مخوينا نكالة سلو لو مخوينا وراينا النساسيلو مدرخجن علنا عقمون علنا تجراي ملوك زتحششتن زتسعرتن حيل زي مخانا علمون يفلت تومس عمدون يفلتيو تجراي عقم أكيبا من تربح أخي تكالس عقم أكيبا أمون قبول منجست خيه اللوان تدراداريت كوينا خيت واتسن انكو محنوق خوي نزلو شخم خوي نزلو حيلي زب حيلي تأبنجا منجست النت تقوطات إيروزلو وجلي إذا سروا منجست زي كا بوليتيكا تجراي كي آلخا إذا سروا منجست زي زئززو زمرحو زجنحو وانين تجراي الناس سخا اتدحنا تجراي أيتهل بتحيلو زي تأفينا بس حيلو زي ندات مرحنا خند حندما أين خيل زاجيد زساس يوم زلوا نجاراتون حيل خامل التنحليفو حيل خأكب عيرنا اتهز ترفت بنايب على مريحنت كتمرح ديمقراطياوي متكل تختلا كبابياو من محدارات صنيعه حنت تجراي حدا مصايب بزبل چرحو سلفتات تجبر زله حنت زوبا دوب تجرايون نفت غزي مرارحو نمئتاو بحيل طبنجا نفت سرحوم نمئتاو ناو قطصروم نمئتاو ناو ጫዋዶም نمئتاو ዝገብርዎ ዘለው خيدي كل تجراوي كقاومون كخننون ዝግብኦ ተግባሪ ኣብዚ ከባቢ እዚ ከም ተብካሊ ከባቢ ዝገበርዎ بحيل طبنجا سرعات نمتكال حزباوي دمصታት نمعفان زخيد كيادو اتاز جمد تግራውነት ንምብጣስ ዝተረፈቶም ሓንቲ ዓረር ይትኩሰለው ማለት ምዃኑ ክፍለጠለው ትግራውነት ኣብ ዝኸበደ ኩነታት ከእቱ ጉጅላዊ ረብሖም ከሳሲዩ መላእ ህዝቢ ብጉልበት ክዕፍጥጡ ዝኸድዎ ዘለው ክያደይ ናይ ዘዋደው ጥራሕ ዘይኮነ
اتي مفنافن سئينو دمصو زسمع سئينو غوبتاتو زفرس زلو مريتو زحرس زلو روباتاتو بكيميكال زحصب زلو زوبا سمين معرابون تمساسالي دمص زخونه يسئين زلو تግራይ تنقر يا زلا بز حيل زي كاب علت ناب علت تفرس يا زلا بز حيل زي حلفنت زي سمع حيل زي حيل زي لو مو خوينون تمالز تسححاتو سحتت بدفرت كدغم ببد دراشاتون بب اخيباتاتون باوياتن بربشان تكالات كقصاصر اب تي دي اس غورور ريناينا اب كالوت مدرخات زغورم ريناينا لومي اصنميتو اوراداتات اب طابياتات بحيل طبنجا سبات نفرار حزمن طلو زلو ماهتمون نريو زلنا غداي لومون كوينو مالتي مولو حزباو قبولنت زسانه افتز غطمو ناي حق قلولاو كم مفرارحي بهره تግራይ ناو كينات كأتي زي اجندا خغبرن زي مصامدو كتصامدن نريو زلنا حيلي كل عقمنا ز حيل زي نمئلاي كون الله بما نصغام زلو حيلتات صنتات مخانو منفلط بستوادد قالسناون كمز سعرنايوم نفلط تمليسو تسعت عوتاتنا زحششن منجدتاتنا زخولفن حيل جن اوغواغوانا زلو حيلي سلازي نتصيرنا مؤخلن تارجيتو زفلطن قالسناي مغبار ግዴታ خهلوناي كافتم عنتو فتينا خنسو الله ملنا زبلنايو مرغصينا نعاتهم غيرنا اب غبوط منغونينت ططو كنبلينا زبلنالهم اجنداتات بتوساخي لومي املا تግራይ زرعاي اب سمويا حقي بفلاي دما دايانو زبصح زلو صعنتوون زفلط نصا خوينم فتح خرغاغصو سرحم كيسرحو زغبر زلو مفررحاتن عفناتاتن بقالع كنوغزو زغبنا غداي ناي سمويا طعنا غد حتى نسمع زلنا غداي ناي سمويا طعنا حتى نايتم سميا سم طرح غيرنا نوسدون تخويناون استغاغي يخون ناي ممهران حتى برتعو خلعل دغفت خنكون يغبنا ننبعلنا خام بششا اوصينا غن تقالس خولع كنسرح يغبا سرحتنيا منغستي يخونو زي منغستاو تكالات زنبرو ونابران زحالفو وزلو هيوتن زفلط كم تنبر ابزخونه يكون عدي لوط دلاي حزبي زمرحو سمويا طعنا ناي حق سمويا ممهران كم زيوم زامسولو محبراتيو ابانا ازوم منقسقاسات زيوم بلጭ بزبلو قصري سينوم نخطفون اتفتحاوناتاتهم حتىون ملس نخسئنن ناتجبره تحيل عمص حيل طبنجا كله نخل نعقو بتعبيت بتنكحتي ابزبط حيبلون بزبل مسمس زي تودبنا مخنا سلازفلط كم دلاي እንዳገበረ ወልቃውን ጉጅላውን ህይወቱ ጥራህ ዘሳስ ዘሎ ኃይሊ ስለዚህ ብዙሓት زي تملسو وانينات زلونا حزبنا كم بهرون اب قصال زخونه بهراو فرست زلنا حزبنا اذ فرست زي ططو ناي مبال حلافنت ناي زولود حلافنت مخانو كنغنزب يغبا نسوم زي سرحو نوري اب زي يلل عدي نور خاين سرح اين سكف نسوم زي نخو نحنا نخو نور يلن نسوم زي يطفو نحنا نطفو امام يلن امنم ነገር የተሰከፉ ነውርን ንቡርን ገላቢጦም ዝትርጉምን ዝርዱን ዘለው አካላት በዘይን ሕስያ በጭካነ ኣብ ልዕል ዝወለዶ ወፊሮም ዘለው ኃይልታት በትናቶም ጭካነ ልክ አይገጠምናሎም ብሔራዊ ሓልዮት ሒዝና ኸውን ይኽእል ግን ብሔራዊ ሓልዮት ዘይርዶ ኃይሊ እታ ብሔር ይፍርሳል ነፃ ሀገር ክትከውን ዝተቃለስናላን ዘሃግናያን ዓዲ بزوباتات كفافي لوال بخبابتات كفافي لوال فريسال ملأ حزب تግራይ ደቁ ገቢሩ ደም ከፊሉ ዘጣየሾ ብሔራዊ ኃይሊ ብሔራዊ ትካል TDF ዝበሃል ትካል ኣብ 3/4
جمامعو يركب قاليو حرام مريت الله قاليو أبعد الله قاليو كل جداديفو هيوت خد حنا الله بزخ البوت الله كم زي غيرو تكالنا زفرسه حيلي إذا حيلي زين خنقتم إذا نورئي ونولو كايدا كهلي أي جبان بpolitica سعرنا هنا بpolitica بدبلوماسي قدمون سعري كل تودي وجن بحيدة أبنجا تجراي أفلق وحزب وازل حيل كل حل في ودما بحيدة أبنجا مس حيدة تسنتت يزامد الله يتأمد الله مجز عدنا هجدف زفرار حنا سبات كوينا لنا مجز مريتنا محبق قد قاد يبلو خمن يبلون الله بهر ناس لزبلنا عدنا لزبلنا انت نحنا عدنا قديفنا نام نخود يبلنا عدنا خندحنا من نقورق علسي اتاخن كفلا زقبنا ultimate price السانتو خوينا خن كفلاينا أبقالنا جن كم بهر نابز وردة زي مودق كتحساس من نايقبا كم بهر مسعاق منا مو مسعاق منا عاق منا بتينو أبوليتيكاوي زموت تسأميدو زلو وجلة إذا وجلة زي نمقلاي زي سكف نجر كهلي أي قبا كله حجاو قال ستتقيمنا خنا عليو كنوقو دا يقبا حجاوي قبولنت سلازة سانا من تناتو حجاو قبولنت تباهيلا تقراي تخاف لا واقع ختهلي بالله عدليوه ناب حجي خيدي خيدي بحجاو من قد خودي خيدي سممعنت بريتوريا فريسو بزبل مسمس بريتوريا ناي حزب قداي مبر ناي حدا ودب قداي ايكونه حزب وكيلن زفرمو سممعنت مسناتو ناي حق هلونا خطها حزن نسو حقاو قبولنت انتسئن مليسو تقراي ناب زي تدلاي كوينات كأتون هندف دف زبل حيلي كنعقس اي قبال سممعنت بريتوريا ناي حزب قداي منجست تخيلنا بمنجست بالكا زفتصم قداي مبر بحاده زخسره ودب نهلون نو خباحال زقبر قداي كخونه يقول سلازي ملا حزب تግራይ ملا دايسبورا ملا حيلታት تيدف ابدغهالو او وشتي እዚ ኮርን ካብ ኮርን لعلن ዝبሃል حيلي ተሸኪሙ ዘምጾ بحيل ጠበንጃ ተሸኪሙ ዘምጾ ስርወ መንግስት ሕወሓት ጸረ ብሔረ ትግራይ ምዃኑ ፈሊጥና እዚ حيل እዚ بፖለቲካዊ بحጋዊ ቃልሲ ኩሎም ዝከኣሉ መንገድታት ተጠቂምና خنآልዮ ናብ ሓደ خንጥርነፍ ቃልስና በብዘለናዮ كنواددن دبلوماسياو صعنتون كنعرفن يقبا اتخن تنقعو زلنا نمحبرسب عالم ندبلوماسياوي محبرسب زي تدلاين زي تسحاحة ملأختي كي نحلفي لومي خم قدم يكون كله حوحات مالت حزب تግራይ مالت يلو كأمن ابز تقبرلو جيزة نحوحات نموقع أمثيلك بهرة تقرأ كبيد واقع خفل تجاري لو محوحت نهزب تقرأ أبزها اللي هالحوحت كل التيف إنجا شيخ منبر تأجا يكونه لو متقرأ بزح مرات تاتزلوا عديا بزحات ودبات زلوا عديا بحوحت زوكل بهر يلن بحوحت زوكل كادر خهلي خهلي ناي حوحات قداي ناي كادرتات قداي خو ناي بهرة تقراي قداي دما ناي ملا دقتا بهر خو ناي كلات ناي سلازي أنصار بهرنا زقنع حوحات كلنا دق بهر كنقطملو قديتاي كنقالسو قديتاي زخو كخفلنا زخيل واغاو انتحالي كنكفلو دلوات كنكون يزقبا أما ودأتا خلفو زدلي دايسبورا توديبو قالس خجمر كم زلو كمتي اب اوان صنتت توديبكم فقودو امباسيتات النازركم فقودو صعنتو فطرت سبات النازركم فقودو غودناتات اوروبان امريكان ناتسلفكم دمص تግራይ تسمعوا وزنوركم لومون تاكيبكم
እዚ መንገዲ እዚ ክትከተሉን አንጻር ህወሓት አንጻር ብልጽግናን አንጻር ህግደፍን ቃልሲ ክትጅምሩን ይግባእ እቲ ኮሚኒስታዊ ግዕዘይ ተወጊዱ እቲ ሓድሽ ዴሞክራሲያዊ አተሓሳስባ ዝሓዘ ወለዶ ክትካእ ዓዲ ኸድሕን ዝተናበበ ዝተዋደደ ቃልሲ ምግባር የድሊ እዚ እንተዘይኮይኑ እግሪ ህወሓት ንኸይድ እንተኮይንና ልምዲ ካብ ርሑቕ ምምፃእ የድልየናን ዋላ ወፃእ እውን ከምታቶም ናይ ሰሜን ኣሕዋትና በበዳራሹ ብወናብር ዝተራኽሕዎ ምትርኻኽ ክንጅምር ኢና ማለት ተጋሩ ኣብ ውሽጢ ዓዲ እውን እዚ ወለዶ ስለ ዝተሸከመ እምበር ካድረታት ህወሓት ምእዋይ ምፅራፍ ኣብ ኣዳራሻት ኣብ ኣኼባታት ጀሚሮም እዮም እቲ ግርምቢጥ ዝገብሮ እቲ ሕቶ ዘለዎ እቲ ተዓፊነ ዝብል እቲ መንእሰይ ወለዶ ናብ ከምኡ ዓይነት ሓይለ መልጢ ኣይተሰጋገረን ሕቱ ብሰላማዊ መንገዲ ዝሓትት ዘሎ ስለዚ መትከላውያን ኮይና ብየማነ ፀጋም ካብቶም ዕስለ ዝመፅእ ወቀሳታት ከይተሰኮና ብስሩውን ዝተረፈ ዘይንነኽኦ ንስከፎ ነውሪ ስለ ዘየለ ኩሉ እቲ ነውሪ ስለ ዝኣተይዎ ብዓሰርተ ፃብዕቶም ስለ ዝኣተውዎ ዘሰክፍ ስለ ዘየለ ብሄር ንምድሓን እንተስ ቀጢልካ ጉየ እንተስ ጋሕጠጢልካ ጉየ ብዘይገድስ ዓድኻ ክተድሕን ጉየ አንጻር ዞም ሓይልታት እዚኦም ተሰለፍ ሃገረ ትግራይ ደበስ ሰማዕታትናን ገዝሚ መጻእ ወለዶናን እያ የቐኒየለይ